السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ من شمئے کستر نبی داد قوت۔ گلیں چاروکاں، مرچی ما شمارا انور رحیم ءِ نوکیں البم بزاں نوکیں پیت بند نمبر 10 ءِ سرا سرپدی دیاں۔ گلیں چاروکاں، اے پیت بند ءِ نام ایں رژن ءِ بالاد، ندریں پہ بابا ءِ بلوچستان نام ءَ۔ اے انور رحیم ءِ جند ءِ یوٹیوب چینل ءِ سرا شنگ ءُ تالان بی۔ گلیں چاروکاں، ما شمارا سازندایاں، شاعران لسٹاں یک پہ یکا گوشیں، کیا طرز داتگ انت درستاں گوشیں۔ ویڈیو ءَ پیسر ما شمارا ہمے یکیں ریکویسٹ ءَ کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گلیں چاروکاں، ورا بیا رویں شاعران نیمگا کہ انور رحیم ءَ اے البم توکا ٹوٹل 10 سوت گوشتگ، بزاں 10 سونگ گوشتگ، 10 گانا گوشتگ۔ اے دہیں گانا کجام شاعرانی پر بستگیں گانا ایں اور کئی طرزاں گوں انور رحیم ءَ اے شعر گوشتگ؟ گڑا بیا رویں وتی ویڈیو نیمگا۔ گلیں چاروکاں، پہلا شعر ءِ بول چو اے وڑا کہ زیمر ءِ ماہکان، شاعر انت مبارک قاضی، طرز وحید بلوچ۔ دومی سوت پاداں بدار، شاعر نثار یوسف، طرز عمران حیدر۔ سیمی سوت رژن ءِ بالاد، شاعر زبیر مختار، طرز انور رحیم۔ چارمی سوت عشق ءِ عزیز، شاعر عارف عزیز، طرز شاہ جان داؤدی۔ پنچمی سوت دردی کتا، شاعر جمیل عابد، طرز ہم جمیل عابد۔ ششمی سوت لاڈے لڈے، شاعر حفیظ کچکول، طرز گیدی۔ ہپتمی سوت شکریہ شکریہ، شاعر منصور بلال، طرز انور رحیم۔ ہشتمی سوت ستکگیں دل، شاعر گلزار صالح، طرز انور رحیم۔ نومی سوت دل مریدیں، شاعر اقبال بالی، طرز انور رحیم۔ آخری و دہمی سوت زلپ بتکا، شاعر نعمان امداد، طرز انور رحیم۔ گلیں چاروکاں، سازندہ چو اے وڑا ہاں کہ کیبورڈ و مکسنگ و ریکارڈسٹ جاوید نیاد، ردم نسیم علی بلوچ، بانسری خادم حسین، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان تربت، عاصم منتوار، عامر کریم، ذیشان البلوشی، شعیب شاد، امل دشتی۔ خاصیں تعاون مہر کمیونیکیشن بلنگور، گلزار صالح کمیونیکیشن بلنگور، حضور بخش کمیونیکیشن گوادر، شواز کمیونیکیشن گوادر۔ گلیں چاروکاں، اے البم انور رحیم ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ شمارا دست کپی۔ ہمیش ات مرچی مئے ویڈیو، امید کناں شمارا دوست بو۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں، ملیں دگہ یک نیکسٹ ویڈیو ءِ تہا۔